ݙیکھو، ݙینہہ سویرے دے آیوں 9 بجے تے 10 تھٻے کپی ویندے پیوں۔ ہک منٹ۔ السلام علیکم ویور، کیا حال ہیں؟ ٹھیک ہو؟ خیریت؟ امید کریں سارے دوست خیر نال ہوسن۔ اساں آئے ہاسے کوند کپݨ، اے ݙو جوانے کوند کپیے، میں گودا بݨیا ٻیٹھا رہ ڳیا، انہاں دی مہربانی۔ ہݨ جھیڑا میݙے نال لئی کھڑے، انصاف تساں کرݨے، میں سارے ڳنڈھے میں خود ٻدھے نے۔ اے ہݨ ولا میݙے نال ناراض تھئے پن، ہݨ گاݙی سٹارٹ کیتی پن، کہاں گودا؟ ہݨ پانا ݙیکھو کیا کریں، اللہ وارث۔ جیپ تے چڑھیا وینا خان۔ جیپ تے چڑھے ٻیٹھوں۔ اے کھلدا پئے، پتہ نہیں کیوں۔ چھت تے ٻیٹھوں سالے۔ اے تو آتے گودا کھلدا پئے۔ چلو خیر ہے۔ آہا، لوݙے ہوندے پن۔ چلو اللہ وارث ہے۔ اصل دے وچ لوݙے ات واسطے آندے پئے نا، تھوڑے دھکے نے، تساں ݙیہدے پئے سو رستے the condition. ہݨ اتھوں گاݙی جیلے گزرسی صاف ظاہر ہے۔ ہائے، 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 ہائے۔ اللہ بچا گھدے۔ اے زمین دے اتے پاݨی دی وجہ کنے کوئی گھٹ شٹ۔ اے ایݙا ہو جل پیا، اتھیں ایݙا ہو جل خان۔ اللہ خیر کریسی۔ دوستو، اتھاں رستہ کافی خراب ہے پیا، ریڑھا ٹپاوݨے ہݨ ݙیہدے سے کیا تھیندے، ریڑھا آندے یا نہیں آندا۔ کھڑ ذرا، کجا سٹݨ ݙے، کجا، کجا سٹݨ ݙے۔ اللہ ہی اللہ، اللہ ہی اللہ۔ زور لا، زور لا۔ گودا ٻیٹھے ݙے تجربہ کریندا پئے۔ اچھا چلو خیر ہے۔ ایں دھی چوت کوں ݙیکھو، اے ݙیکھو کھل کنے ٻڈھیا لا تھئے۔ اچھا چلو ٹھیک ہے۔ او جتھ وس خوش وس، بس خوش وسن پئے، ہیں۔ تے بھائی جان ہوݨی پاݨی مریندے کھڑے ہن، اساں ہݨ نکل آئے سے، ریڑھا پکی تے آ ڳئے مین روڈ تے۔ چھوٹے چھوٹے بیبی کھیݙدے ودن۔ گودے ہتھ منہ دھویندے پن، گودے گیڑا۔ گودے ہتھ منہ دھویندے پن۔ چلو اللہ وارث ہے۔ ویور جانی اساں آ ڳئے سے ہݨ مین روڈ دے اتے، انشاءاللہ ہݨ اساں ویندے پئے سے گھر ول، جام پور ویسوں، اتھاں ہوٹل تے کھانا کھاسوں۔ اگر کہیں کھاوݨے تے وقتی وقتی سب کجھ آ ویندو، آ ویندو، ہر شے۔ بلکہ اے اساں اڄ کھانا کھاندے پئے سے۔ جی جی، میں اپݨی بݨیندا کھڑا، میں اپݨی بݨیندا کھڑا۔ جی جی۔ بݨا، بݨا۔ نہ سئیں، نہ، نہ، میں اپݨی بݨیندا کھڑا۔ دعائیں، ٹھیک ہو۔ السلام علیکم۔ اے بھائی جان، شاید اتھاں دے رہائشی ہن پئے۔ میݙا اپݨا چینل ہے بھائی جان۔ بھائی جان ہوݨی پریشان تھیندے پئے، انہاں نے آکھیا کیا ہے؟ میں آکھیا کجھ کائنی، ٹینشن وینشن گھنݨ دی ضرورت کائنی۔ پریشانی ہووے تاں ساݙے حاجی مرید میݙا خطرہ ہے۔ اچھا۔ میں کوئی جاہ دا پتہ کائنی کیڑھی جاہ تے۔ حاجی مرید؟ جی ہاں۔ اس جاہ اتے ہے، او۔ او ذرا اڳے رہ ڄلیوں، ول اتھاں ہے، اتھاں ہی ہے۔ اچھا، تو چلو ٹھیک ہے، مہربانی بھائی جان۔ توں کون سی پریشان نہ۔ میں کلیری۔ کلیری۔ ویور، بکھرواہ ڈائی اسلم والا سکول، کجھ دوست تیکوں پتہ ہوسی، کجھ دوست ڄاݨدے ہوسن، جا پہچاݨ گھدا ہوسن، لیکن میݙا پراپر علاقہ تو کوئی نہیں، لیکن میں ویسے اتھے آیا ودا میں۔ جیپ تے چڑھیا ودا نا، جتھاں دل آہدا پئے اتھاں اپݨا ودا تھیا۔ باقی امید کرے نا تہاکوں چساں چ وہی پیاں، تساں میکوں منیندے نہیں وے، پر بندہ میں بلا جو آنا۔ مہربانی کرو، چینل کوں سبسکرائب کرو تے پچھے ایویں تے میں تہاکوں چوئی ودا چساں، ایویں تسیں چواؤ ساکوں چساں، پچھے ݙیکھاں پتہ لڳ ویسی۔ ہاں، ایویں ڳالھ نہیں بݨدی۔ اصل دے وچ ڈرائیور دی ڳچی وچ آندی کھڑی ہے۔ میں ہݨ ہک پاسے کریندا ودا، میں سر ہک پاسے تھی ونڄے۔ ہݨ اے سر ہٹ ڳئے سی۔ ݙیہدے پئے سو کیری آندی پئی، ٹپر مریندی چلدی ہے۔ جے پتہ فوت کیتے ویندے پئن، پتہ نہیں کیا۔ چلو اللہ خیر کرے۔ فل آبادی والے علاقے چ آ ڳیوں۔ ایویں ساݙے علاقے دا اسلام آباد ہے پیا ہے۔ ایں سائیڈ کنے تساں ݙیکھ گھنو دکاناں، ایں سائیڈ کنے دکاناں، اتھاں اے چاہ والا کھڑے تھیا، گنڈیریاں والا کراس کیتے ڄلدوں۔ بس ݙیہدے ویندوں، ڈرائیور کھاوݨ شاوݨ